کوئٹہ ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگ ءَ نندانک برجاہ اِنت۔ نندانک ءُ زہرشانی ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ اَنت۔ کوئٹہ ءَ وردنی چیزاں ہوار تیل ءِ تنگی ہم ودی بوتگ۔ زہرشانی ءِ سبب ءَ بیپاری مردم ہم جنجالانی آماچ اَنت۔ بلوچ یکجہتی کمیٹی ءِ نیام ءَ مذاکرات ءِ ڈیڈ لاک ءِ سبب ءَ کوئٹہ ءُ گوادر ءَ ہوار بازیں شہراں نندانک برجاہ اِنت۔ کراچی ءِ دمگ جوہر آباد ءَ تیرگواری ءَ یک پولیس کارندہ ءِ بیران بوتگ۔ پولیس کارندہ تیرگواری ءَ ٹپی بوتگ، آئی ءَ ٹپانی درد نہ سگتگ ءُ بیران بوتگ۔ ویل راشد منہاس روڈ جوہر آباد ءَ پیش اتکگ۔ بیران بوتگیں پولیس کارندہ ءِ پجار شبیر احمد ءِ نام ءَ چہ بوتگ۔ اے سال ءَ تیرگواری ءِ جتائیں ویلاں شش پولیس کارندہ بیران بوتگ۔ سوراب ءَ بے روزگاری ءِ کچ گیش بوان اِنت۔ سرکار ءِ ردیں پالیسیانی سبب ءَ بے روزگاری باز بوتگ۔ چہ ایشی ءِ سبب ءَ ورنا ذہنی نادراہ جوڑ بوان اَنت۔ بے روزگاری ءِ سبب ءَ ورناہانی مزنیں کچے دلپروشی ءِ آماچ اِنت۔ شہداد کوٹ ءَ 14 کلاکانی یکشلیں ہئورانی سبب ءَ شہر ءِ گیشتریں دمگاں انگت ءَ آپ اوشتاتگ۔ ہئور ءِ آپ ءِ تالاب ءِ وڑا موجود اَنت۔ چہ ایشی ءِ سبب ءَ مہلوک ءَ روگ ءُ آیگ ءَ جنجال پیش آیگ ءَ اِنت۔ پی ٹی I ءِ پیسریگیں چیئرمین ءَ مشروط معافی لوٹگ ءِ جار جتگ۔ آئی ءَ گوشتگ، پیسرا 9 مئی ءِ سی سی ٹی وی فوٹیج آرگ بہ باں، اگاں پی ٹی I ءِ مردم 9 مئی ءِ ویل ءَ ہوار اَنت، گڑا من معافی لوٹگ ءَ تیار آں۔ اگاں پارٹی ءِ مردم ہوار اَنت، آ پارٹی ءَ چہ کشگ بنت ءُ آ سزا دئیگ بنت۔ مزن وزیر شہباز شریف ءَ مزن وزیر ہاؤس ءِ سبزہ زار ءَ پودا جنان ءَ پل کچگ مہم 2024 بندات کتگ۔ اے موہ ءَ مزن وزیر ءَ بریفنگ نیام ءَ گوشتگ، پل کشگ مہم ءِ نیام ءَ تیوگیں ملک ءَ 3 ارب 20 کروڑ پل جنگ ءِ ہدف اِنت۔ آئی ءَ گوشتگ، درچک جنگ ءَ چہ نہ ایوک ءَ پاکستان گیش خوبصورت بیت، بلکہ موسمی بدلی ءِ سبب ءَ پاکستان 2022 ءَ جو اثرمند بوتگ، آ ہم کنٹرول کنگ ءَ کمک رسیت۔ پاکستان تحریک انصاف ءَ الیکشن ترمیمی ایکٹ سپریم کورٹ ءَ چیلنج کتگ۔ بیرسٹر گوہر علی خان ءَ سلمان اکرم راجہ ءِ وسیلہ ءَ آرٹیکل 184(3) ءِ درخواست سپریم کورٹ ءَ دائر کتگ۔ درخواست ءَ بنجاہ ءُ الیکشن کمیشن فریق جوڑ کنگ بوتگ اَنت۔ درخواست ءَ موقف اپنائینگ بوتگ کہ تحریک انصاف ءِ آسر نشستانی لڑ الیکشن کمیشن ءَ جم داتگ اَنت۔ بنجاہی شنگکاری ءِ وزیر عطا تارڑ ءَ گوشتگ، الیکشن ایکٹ ءِ بل قومی اسمبلی ءُ سینیٹ ءَ کثرت رائے ءَ گوں منظور بوتگ۔ یک گلے پارلیمان ءَ موجود ہی نہ اِنت، آئی ءَ ہاسیں سیٹ چون دئیگ باں؟ آئین گوشیت کہ گل ءِ ہاسیں سیٹ متنازع جہگیری ءِ مد ءَ رسنت، قانون ءِ معاملہ ءَ انصاف گندگ ہم بہ بیت۔ پارلیمنٹ برزدستیں ادارہ اِنت۔ امیر جماعت اسلامی حافظ نعیم الرحمان ءَ گوشتگ، سرکار مذاکرات ءِ واستہ سنجیدہ نہ اِنت۔ آئی ءَ گوں مذاکرات کنوکیں سرکاری کمیٹی بیگواہ اِنت، سرکار سنجیدہ نہ اِنت، سرکاری کمیٹی بازیاب کنگ بہ بیت۔ جماعت اسلامی ءِ لوٹانی تہا چوشیں ہچ لوٹ نیست کہ آہانی سرا عمل مہ بیت۔ توانائی ءِ بنجاہی وزیر اویس لغاری ءَ گوشتگ، آئی پی پیز ءِ بابت ءَ ہمینچو ریلیف ممکن بیت، مہلوک ءَ دئیگ بیت۔ اے وہد ءَ توانائی ءِ وزارت ءَ گران نیادیں لین ءِ جیڑہ درپیش اِنت۔ 2015 ءَ داں 2018 ءِ نیام ءَ دری سرمایہ ءُ وام ءَ چہ پاور پلانٹ جنگ بوتگ۔ کساس 8 ارب کلدار ءِ وام زورگ ءَ پاور پلانٹ جنگ بوتگ اَنت۔ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ، درستاں کلوہ دئیگ لوٹاں کہ ملک ءَ ہرچ آئی پی پیز ءِ لگت ءَ آ شما دعوت داتگ اَنت، جتگ اَنت ءُ ڈن ءَ چہ اتکگیں مردماں اشانی سرا سرمایہ کاری کتگ، بلے مروچی شما آیاں کرپٹ گوشگا ات۔ کہ الیکٹرک ءِ معاملہ ءَ بیتگ کہ آ سرکولر ڈیٹ ءَ بار نہ داں۔ حبکو ءِ پاور پلانٹ دنیا ءِ اولی آئی پی پی پلانٹ بوتگ ءُ درستاں گرانیں لین نیلم جہلم پاور پلانٹ بوتگ۔ کراچی ایئرپورٹ ءَ بازیں سال ءَ چہ اوشتاتگیں 35 ءَ گیش ناکارہ گراباں مرگاں کڈو بستگ۔ کسٹم ءُ سول ایوی ایشن اتھارٹی ءِ واجبات ءِ تنازعہ ءِ سبب ءَ 35 ءَ گیش ناکارہ گراب اوشتاتگ اَنت۔ اے ناکارہ گراب ءَ پی آئی اے ءُ جتائیں ایئر لائن ءِ گراب ہوار اَنت۔ ایڈیشنل ڈسٹرکٹ اینڈ سیشن جج کراچی ءَ رحمان ڈکیت پولیس مقابلہ ءِ کیس ءِ فیصلہ گوشداشتگ۔ سرگناہ لیاری گینگ وار عزیر بلوچ ءُ ایدگرانی ہلاپ کیس گوشداشتگ۔ آمید گس ءَ عدم شواہد ءِ سرا عزیر بلوچ ءُ گپار عرف ماما بری کتگ۔ عزیر بلوچ ءِ وکیل ءَ گوشتگ، عزیر بلوچ ءِ ہلاپ پولیس ءِ گورا ہچ شواہد نیست اِنت۔ پراسیکیوشن ءِ گواہانی بیان ءَ تضاد اِنت۔ ترین پروشیں گران نیادی ءِ سبب ءَ پاکستان ءِ شہری دمگ ءِ مردم لاحق مالیاتی چیلنجاں گوستگیں سال ءِ نسبت 14 درسد گیشی بوتگ۔ پلس کنسلٹنٹ ءِ ہنوگیں پٹ پول ءِ ردا انکشاف کنگ بوتگ کہ 74 درسد پاکستانی وتی ہنوگیں آمدن ءَ وتی اخراجات ءَ سرجم کت نہ کنگ ءَ اَنت۔ مئی 2023 ءَ ایشانی کچ 60 درسد بوتگ۔